اسلام عليڪم دوستو آئون آهيان توهان جو ميزبان شاهجهان خاصخيلي دوستو منهنجي يوٽيوب چينل کي سبسڪرائب ضرور ڪريو توهان دوستن جي وڏي مهرباني ٿيندي دوستو منهنجو لکيل هي نڪور غزل توهان دوستن جي نظر ڪريان ٿو يقينن توهان پيارن دوستن کي پسند ايندو. وفا صرف هڪ نالو ڪتابن ۾ آهي. وفا صرف هڪ نالو ڪتابن ۾ آهي نه پنهنجن ۾ رهي نه پراون ۾ آهي. پنهنجي جسم جو پورو رت ڏئي ڇڏ، مڃ ٿورو نه ماڻهو مروانن ۾ آهي. وفا صرف هڪ نالو ڪتابن ۾ آهي. لالچ دلين ۾ ڀرپور ڀريل رهي ٿي. لالچ دلين ۾ ڀرپور ڀريل رهي ٿي. ڏئي پيو ته پوء عزت عزيزن ۾ آهي، وفا صرف هڪ نالو ڪتابن ۾ آهي. وفا ڪري سوچين پيو وفا ملندي، وفا ڪري سوچين پيو وفا ملندي، اهڙي سوچ وارو رهندو عذابن ۾ آهي. اهڙي سوچ وارو رهندو عذابن ۾ آهي، وفا صرف هڪ نالو ڪتابن ۾ آهي. بدلي ڪون موسم ماڻهو بدلجي ويا بدلي ڪون موسم ماڻهو بدلجي ويا اڃا ڪجهه آسرو ڪو غريبن ۾ آهي وفا صرف هڪ نالو ڪتابن ۾ آهي شاهجهان وفا مري وئي مڃو ڇو نٿا شاهجهان وفا مري وئي مڃو ڇو نٿا ماڻهن ۾ نٿو چوان ها حيوانن ۾ آهي وفا صرف هڪ نالو ڪتابن ۾ آهي وڏي مهرباني توهان پيارن دوستن جي يقينن منهنجو لکيل هي نڪور غزل توهان پيارن دوستن کي پسند ايندو انمول محبتون لک ٿورا وڏا وڙ توهان پيارن دوستن جا.